جهڏو مان اوهان کي خبر ڏيندا هلون ته جهڏو ۾ سينيٽر مولانا عبدالغفور حيدري پاران ڪامل ميمڻ سان سندس ڀاء جي لاڏاڻي تي تعزيت ڪئي وئي. مديني پاڪ جي معروف سماجي شخصيت جهڏو واسي ڊاڪٽر ڪامل ميمڻ جي ننڍي ڀاء حامد علي ميمڻ جي وفات تي جمعيت علماء اسلام ايف جي مرڪزي جنرل سيڪريٽري اڳوڻو ڊپٽي چيئرمين سينيٽر مولانا عبدالغفور حيدري ڪامل ميمڻ جي رهائشگاهه جهڏو تي پهچي مرحوم جي پوئلڙن سان تعزيت ڪري گهري ڏک جو اظهار ڪيو. انهي موقعي تي سابقه صوبائي وزير حافظ خليل احمد، حافظ عبدالمالڪ، ميمبر مرڪزي حلال ڪميٽي حافظ رب نواز چاچڙ، حاجي فضل ميمڻ ۽ ٻيا پڻ موجود هئا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.